حاجي غلام نبي. جي. ملڪ ٽالپور ويچارو اسان جو دوست هو. غلام شاهه کان اوريان هن جو پنهنجو ڳوٺ هو، پوء راڄي خاناڻي ۾ ويچارو فقير ويندو هو، مانڊڻي تي هن جا مهرن جو دڪان هوندو هو، ڳانڍيا ۽ ڳانين جو. هو. فقير اڄ اوچتو ياد اچي ويو، هن جو هڪڙو ٻول مون کي ياد آيو آهي. صحيح. سسئي جو بيت ٻول آهي. چئي ٻڌاء. سسئي پڄ ڳالهائي ٿي جبل سان. پر شاهه صاحب بيت ۾ ٻڌائي ٿو ته جبل سان سسئي وڙهي پئي. جبل چيس، آئون اهو جبل آهيان جو تون عورت ذات هتان ڪيئن مٽي ڪراس ٿي ويندين. هو. جبل سسئي کي چيو، شاهه صاحب جي شاهدي آهي، اهي ڳالهيون اتي ڳوٺاڻي مان ٻڌي تنهنجون نڪتي آهيان. جهيڙا ٿيندا آهن، سسئي چئي ٿي جبل کي، هڪ جيڏن سان ٿيندا آهن. مسڪينن سان جهيڙا ٺهن ئي ڪونه ٿا. تون هي مون سان وڙهيو پيو ۽ ڏڙهيون پيو ڏينهن مون کي نه ڏي. سسئي ٻڌل جي ڏي ڏڙهيون انهي کي جيڪي هون ڪانڌن ڪڪ. کڻندس پير پنهون جو ۽ هلي مٿي حق. اي تنهنجون ڳالهيون لڪ اوٺين مون سان اڳي ئي ڪيون. اهي تنهنجون خبرون مون کي اڳي به مليل آهن. آئون ويندس ڪانه آئون ويندس. سسئي ڳالهائيندي ته ڇپر ڇيرون ڪٿان ڇمڪيون ڇنيء جا ڇانگ ڇوڙي ويا. وندر ووڙيا وڳيون واٽون ويهاڻي ور وٺو وڇوڙي ويا. شاهه صاحب جو بيت آهي، لانچو چڙهي لڪ پئي اٺ پٻ ويا. ڪوسا تپڻ ڪڪرائي جهڙجي وسي جهڪ، اوجت ٻانڀين جي ٻهڪ اتي سج الهي ويو. وعليڪم السلام. سسئي جبل سان ڳالهائي ٿي. سسئي جبل سان ڳالهائي ٿي ته چڪي چڙهنديس مان چوٽي ٻولايو چئي ٻانڀڻ ٻوٽي. متان تون چوين ته ڪا هي جڏي آهي متان واپس وري ويندي آئون به توسين ٻولايو ٿي چڙهان. ٽالپر ٻڌائي ٿو سسئي ٻڌائي ٿي چڪي چڙهنديس مان چوٽي ٻولايو چئي ٻانڀڻ ٻوٽي. ٽڪيو ٽائيم ٽارين ٽوٽي ويهڻ ناهي ولوڙي ويا. الا الا. ڇپر ڇيرون ڪٿان ڇمڪيون ڇنيء جا ڇانگ ڇوڙي ويا. وندر ووڙيان ونگيون واٽون ويهاڻي ور وڇوڙي ويا. واھ لغاري واھ. اڙي تون عورت پنڌ هو اٺن تي ويا هليا ڪين تون پڄندين. چئي ٿي پوء به جاندار شيء آهي مون کي اميدين متان ڪٿي بکايا ٿين هو چارڻ لاء ڇڏين آئون وٿي ٿيندي پڄي ويندس. هو. لڙي سسئي ٻڌائي ٿي لڙي لوهون پايان لڪ تي متان مهري ملن مڪ تي. متان ڪٿي چرندل هجن ڪٿي ڇڏين. لڙي لوهون پايان لڪ تي، متان مهري ملن مڪ تي. هلڻ هوتن پويان حق تي، رهي راڄ مئون روڙي ويا. ڇپر ڇيرون ڪٿان ڇمڪيون ڇنيء جا ڇانگ ڇوڙي ويا. وندر ووڙيان ونگيون واٽون ويهاڻي ور وڇوڙي ويا. واھ لغاري واھ. اڙي وڏي وٿي ٿي وئي. سسئي ٻڌايس، جبل ٻڌايس، فقيرن ٻڌايس، اٿيا اوٺي اسر آڌي وجهي وڳ ويو وڏي واڌي. اٿيا اوٺي اسر آڌي وجهي وڳ ويو وڏي واڌي، اي کپاري خان دل کاڌي، ٽڪي ٽالپر کان ٽوڙي ويا. ڇپر ڇيرون ڪٿان ڇمڪيون ڇني جا ڇانگ ڇوڙي ويا، وندر ووڙيان ونگيون واٽون ويهاڻي ور وڇوڙي ويا. واھ لغاري واھ، واھ ڪم واھ، واھ ڪم واھ. ته سسئي هاڻ تون اسان جي ڳالهه مڃ، بيهه اسان سان ور پوئتي. پر چئي ٿي هاڻي مون کي بيهڻو هتي ڪونهي. هو. ڇو بيهڻو ڪونهي؟ چئي شابس هنن کي هجي جن مون کي قبول ڪيو. آئون هتي ٻانڀڻياڻي، کٽياڻي پئي سڏجان ها ۽ هنن مون کي ڪيڏو لقب ڏنو ۽ مون کي آرياڻي ڪري ڏيئي ويا آهن، آئون ڪيئن ويهي هتي رهان. پر شابس هنن کي هجي جن مون کي قبول ڪيو. شاهه صاحب بيت ۾ ٻڌائي ٿو ته ججهي جس جتن کي جتي جت رهن. واھ لغاري واھ. ججهي جس جتن کي جتي جت رهن. آئون انهن جي آهيان، ڳاڙها گل گگهن کي ٻيا مٿي ٽئونر ٽلن. آئون انهن جي آهيان گولي گگهيرين. واھ لغاري واھ. اڇي ڦيڻ اٺن جي رهي منهنجي من. او جيء ۾ جت هجن ٻي پرٿڻي پاسي ڪريان. واھ لغاري واھ واھ لغاري واھ. پر سسئي ٻڌائي ٿي، ٽالپر ٻڌائي ٿو ته برو بر ۾ ڀانيان بيهڻو وڃي ٿو ور ناهي ويهڻو. جهڙو اکين ڏسي پئي. الله الله. برو بر ۾ ڀانيان بيهڻو، وڃي ٿو ور ناهي ويهڻو. اي ملڪ موٽڻ مون لئه مهڻو، او ولي کي وهم وڪوڙي ويا، ڇپر کيرون ڪٿان ڇمڪيون، واه سائين واه واه سائين واه. وندر ووڙيان ونگيون واٽون ويهاڻي ور وڇوڙي ويا. اڙي سسئي تون پلي ڇڏيس، توکان پليو نٿو ٿئي ڇو؟ سسئي ٻڌندي پيار پنهل دا پلڻ پرين the پليا ٿي وينا هڪ پل ميڪون. پر لوڏ لوليان ڏيون لهرين لوڏي. اي لئون تڏانون لڳل ميڪون. ڏاڍي واه سائين واه ملڪ واه واه لياري واه. سسئي کي سرتيون ڦري آيون. سسئي جواب سرتين کي ڏنو، چي پهرين چئو ها ته آئون اڃا به ويهي رهان، پر هاڻي وک کنئي اٿم ڪين پوئتي وران. اهو مون کي مهڻو آهي. واه. پيار پنهل دا پلڻ پرين the پليا ٿي وي نه هڪ پل ميڪون، لوڏ لوليان ڏيون لهرين لوڏي لئون تڏانون لڳل ميڪون. ڏاڍي ڏاڍي. ڪڏهن کان وٺي سسئي ٻڌندي ٽوڙون ٻڌا ڪو تنگڻ تجڻا جهولي ملي نه هٿ وجهه جنجهڻا. الله الله. اڃا ڪجهه ئي ڪونه. ڪجهه ئي ڪونه مائٽن ٻار کي راند رانديڪو جنجهڻو ڏيندا آهن ڪو تنج تنجڻو ٻڌندا آهن مون کي ماء هتان ڄايو ته هتان لوڙيائين. ڏاڍي. ڪجهه به ڪونه. ڏاڍي ڏاڍي. ٽوڙون ٻڌا ڪو تنگڻ تنجڻا جهولي ملي نه هٿ وجهه جنجهڻا اي ڪانڌ ڪتي پيا رنجڻا ڪنجڻا پر موت ماريا نه ملڪل مئيڪون، پيار پنهل دا پلڻ پرين the پليا ٿي وي نه هڪ پل مئيڪون، لوڏ لوليان ڏيون لهرين لوڏي لئون تڏهانون لڳل مئيڪون. واه لغاري واه. ڀلا به سائين ٻوڙي پاڻي ۾ اڇليو مري وڃان ڪون ماري نه. واه سائين واه. سرتيون ڦري آيس سسئي هاڻي تون ور رلي ويندين. واه واه. سسئي سرتين سان ڳالهايو ته پهرين مون کي چئو ها هاڻي وک کنئي اٿم ڪين وران. ڏاڍي. سسئي ٻڌائي ٿي وک چاتي هيم ول نه ول سان. واه. ها. وک چاتي هيم ول نه ول سان، جاڳ جبل وچ جهوتان ڏيسان. هون ڳوريندس. واه واه. پر سڏڪي ڀر ڀر سڄڻ سڏيسان، اي جهلو پلو نه جيجل مئيڪون. پيار پنهل دا پلڻ پرين the پليا ٿي وي نه هڪ پل مئيڪون. اي لوڏ لوليان ڏيون لهرين لوڏي لئون تڏهانون لڳل مئيڪون. ڏاڍي ڏاڍي واه واه. واه لغاري واه واه لغاري واه. سسئي ڪو ايترو تو تي بار ڪريو ڇا؟ سسئي ٻڌائي ته بار برهه دا ڏتا بلوچان لهه لڪين وچ لڪ لڪ لوچان. هر لڪ به ماپي. هڪڙو لڪ به ڇڏيندس ڪونه آئون وس گهڻئي ڪندس پوء نصيبن جا ميلا آهن. بار برهه دا ڏتا بلوچان لهه لڪين وچ لڪ لڪ لوچان اي سال سڄا ڪيون ٻيٺي سڪ وچ سوچان ملڪ ڏيوو جا موڪل مئيڪون پيار پنهل دا پلڻ پرين the پليا ٿي وي نه هڪ پل مئيڪون. اي لوڏ لوليان ڏيون نه لهرين لوڏي لئون تڏهانون لڳل مئي. واه لغاري واه واه ڪم واه واه ڪم واه.